اے ݙیکھو دوستو، اے دھاݨے دی فصل، ساوے دھاݨے۔ اساں سݙیندے ہیں ایکوں دھاݨے، تساں دھنیا سݙیندے ہوسو اپݨا اردو دے وچ۔ اے نزدیک کولوں تہاکوں ݙکھیندا، اے تے وچ چٹا چٹا پھل چئی کھڑن، اے دھاݨے ہن۔ اے یکی دھاݨے دی فصل ہی وے۔ اے جے تک تساں ݙیکھو، اے سارے دھاݨے دی فصل ہے۔ اے ݙیکھو سارا، اے دھنیا ہے، دھنیا۔ ٻی وی سبزی ݙو تھئی پئی، سو سبزی دا وزٹ کرویندے ہیں۔ اتھاں ٹینڈے ہی رادھے پئن، ہندواݨے ہی رادھے پئن، ٻیاں درے چیزاں رادھیاں پئن، پر اے کپاہ دی فصل وی ہے۔ اے ݙیکھو، اے چھوٹا جیہاں ہندواݨا ہی وے۔ اے ہندواݨا چھوٹا جیہاں، اساں ہندواݨا سݙیندے، تساں پتہ نہیں کیا سݙیندے وے۔ ہندواݨے اتھاں پن، ٹنڈے اتھاں پن، اتھاں ٹنڈا ہی تہاکوں ݙکھیناں، اڳوں آویسی۔ اے ݙیکھو، اے دیسی خربوزہ ہی وے، دیسی خربوزہ۔ اے وے دیسی خربوزہ، اے وی۔ اے ݙیکھو، اے ہندواݨا کیجرا تھیا پیا، وݙا سارا تھیندا پیا ہندواݨا۔ اونویں تاں ٻہوں مارکیٹ وچ آ ڳئن، ساݙے علاقے والے نکڑے پھتکڑے ودن۔ اے ݙیکھو، اے ہندواݨے تھئے پئن۔ کیجرا ہندواݨا ہی وے، چیک کرو۔ اے وی ہندواݨا ہی وے۔ اڳوں ہݨ تہاکوں ٹنڈے ݙکھیناں۔ اے ٹنڈے نے، ٹنڈے۔ اے نے ٹنڈے۔ سارا ہی کھیت ہے، ہندواݨے، ٹنڈے، سارا کھیت ہے۔ اے ݙیکھو، پکھی گھر ولے ویندن اپݨا داݨا پاݨی چُڳ تے۔ تہاکوں انار ہی ݙکھیناں اڳوں، انار دی فصل ہی ݙکھیناں۔ اے ٹنڈا ہی وے، ٹنڈا، اے وے ٹنڈو، کنڈے دی کر ݙیکھو، ایویں تھیا پیا ٹنڈو۔ اے سامݨے اتے انار نظر آندے پئن، سکے نہ پتہ نہیں۔ اے انار ہن، انار، اوندے باغ اچ جلدے پئے، انار دے باغ اچ۔ اساں ہݨ اناریں دے باغ اچ آ ڳئے ہیں، انار تہاکوں ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ، اے انار تھیا کھڑے وے، ݙیکھو۔ ایݙے اے انار تھیا کھڑے وے۔ اے جو ہن، انار ہی انار ہن۔ اناریں دا باغ ہے۔ ایݙو ٻئے وݙے وݙے انار تہاکوں میں ݙکھاواں۔ اے ݙیہدے پئے وے، اے وݙے انار نے۔ اے انار دے ٻہوں وݙا باغ ہے۔ اے ݙیکھو، تہاکوں میں ݙکھاواں۔ لائن دے وچ رادھے کھڑن۔ اے جو ہن اناریں دا باغ ہے۔ اے انار ہی انار۔ ٻیاں تہاکوں ٻئے وی ہن پھل دے پودے، او وی تہاکوں میں ݙکھیناں۔ میں کہ پہلے انار ݙکھا ݙیواں انہاں کوں۔ اے ݙیکھو، اے انار ہی انار ہن، بڑے بہترین تے بڑے ہی پیارے۔ کتنی چھوٹا انار ہے، کتنی وݙا انار ہے، کتنی پھل چائی کھڑے وے۔ پھل تہاکوں ݙکھاواں۔ پہلے ایویں پھل چاندے، ایویں پھل تھیندے پہلے۔ اے ݙیکھو، اے پھل تھیندے، ول انار دی شکل اختیار کریندے۔ اے ݙیکھو، اے گھاہ ہے، اے گھاہ ہے سر، گھاہ دے وچ انار ہن۔ اناریں دا باغ ہے، اناریں دا باغ بڑا بہترین۔ دوستو، اے وے کچنال دا ٻوٹا۔ اے تہاکوں میں ݙکھیناں، پھل چائی کھڑن نالی، ہݨ تاں موسم ختم تھی ڳیا تاں۔ اے ݙیکھو، اے کچنال دا ٻوٹا ہے۔ تے ٻی ہک چیز ہے، او تہاکوں میں ݙکھیناں، انہاں لوک اچار وی پیندن۔ اے وی کچنال دے اُتے تھئی نی، اے ودی ہے۔ انہاں لوک اچار پیندے، اچار۔ ایہو تہاکوں ݙو میں ݙکھیناں امب دا ٻوٹا۔ اے امبلیاں چائی کھڑے نے، اے امب دا ٻوٹا ہی وے۔ اڳوں انگور ہی تھئے کھڑن، انگور ہی تہاکوں ݙکھیناں، اے انگور دا ٻوٹا ہی وے۔ ݙٹھے وے، اے پھل چائی کھڑے۔ اے ݙیکھو، اے وے امرود، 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 امرود نظر نہیں آندا پیا، لیکن ٻوٹا کھڑے وے امرود دا۔ اے کسی وے، کسی پاݨی لڳدے زمین کوں اݙاؤ۔ ہݨ ہی ویندا پیا زمین اچ۔ اے انجیر دا پودا ہے جیڑھا تساں سردیاں وچ بڑا شوق نال کھاندے وے۔ اے انجیر ایکوں سݙیندن۔ اے ہݨ ساوا ہے، اے کجھ ݙیہاڑیں بعد اے پک ویسی۔ اے کݙیں کھادے تساں؟ کینی کھادا؟ اے ہے انجیر، بڑا بہترین پھل چائی پئے ماشاءاللہ۔ اے ݙیکھو، اے انجیر ہے، انجیر۔ تہاکوں میں مالٹے دا ٻوٹا ݙکھینداں۔ آئی تہاکوں ماحول بݨا تے ہر چیز ݙکھیسوں۔ اے وے مالٹے دا درخت، اے تہاکوں مالٹے ݙکھینداں کہ او تھئے کھڑے ہوئے۔ اے کھڑے، اے مالٹا، ݙیہدے پئے وے۔ اے مالٹا، اے مالٹے دے درخت نے۔ آئی تہاکوں میں کہ سارے پودے ݙکھاواں۔